موسیٰ علیہ السلام تے وہیں پروردگارس ایک پھر یا الہی چہار چیز بودے چہار چیز نہ بودے ژور چیز آسان نہیں کے کیا خوش بودے کوتا اصل گئے موسیٰ دوپک کیا گژھِ آسن دوپک موسیٰ چھ ونا زندگانی بودے مرگ نہ بودے پروردگارا اصل کوتا گئے زندے آسے روزن مرن پرن آسے نا ہم اتھے پوچھی استغام گئی دل بنیاو اخ آتمز این نفرت کے آتمز این عداوت کے آتمز این محبت حدیث پاکس اندر ایوان یل گسن وول گو امس ایزو اصل کام اگر ام کرمز آسن تمہیں اصل کام ایزو گزراوا تہ ترو تمیک ثواب غلط کام چھ پرت کنس آسان مگر اصل کام کرنک تہ ترو تمیک بیان کرنک ثواب تو آزو کی تعزیت اس پیغام چھ اس مجلس آئی بنانا امیک پیغام چھ صرف یہ یت پٹ ایس گسن ول گئی اور گسن والن تہن وارثین ست یت پٹ اس کھڑا چھ ات دکس من زندگی برچ ایسم تھاون اس آسو اکس بیکس دکس من کھڑا گسان خور شرس کھڑا گسان مائے محبت سان روزان تاکہ سن مز وطن فتنہ دامن مز وطن فتنہ علاقن مز وطن فتنہ بچی جائے وطن فتنہ کے تو یہی چھ موسیٰ علیہ السلام تے وہیں پروردگار ایک پھر یا الہی چہار چیز بودے چہار چیز نہ بودے ژور چیز آسان نہیں کے کیا خوش بودے کوتا اصل گئے موسیٰ دوپک کیا گژھِ آسن دوپک موسیٰ چھ ونا زندگانی بودے مرگ نہ بودے پروردگارا اصل کوتا گئے زندے آسے روزن مرن پرن آسے نا پروردگار ون زبردست جواب موسیٰ اگر بہ ای کرا یہ چوئی فرمائش ون تو کس انسان ہے کہ پروردگار ست ملاقات کرے پروردگار ست ملاقات کرنک اکی وات کیا وات امچ مرن اس لیے اس مرن چھ آسان یہ در اصل ملاقات کرا ذات پاک حضرت اللہ جل شان مگر اس مسلمان چھ یاد تھا ملاقات کر پرت کا پروردگار سے سمکھن چھ پرت کس بگا سمکھن پروردگار گس میں آسن رز اور بگس آسن پروردگارس رز مین اعمال گسن ات آسن مکن وشت گس خوش گسن ذات پاک حضرت زیادہ ٹائم نم نہ کی یہ ام تعزیت ات کیا ناو عنوان یہ ام تعزیت ات کیا ناو یہ مقصد تو وکنش ات تعزیت اندر اخ قراردار آمس لکھ